السلام عليكم ورحمة الله. مرحبا بكم عند الميمة الحبيبة. اليوم غادي ندير لكم واحد القصعة ديال الكسكسو محبة عند المغاربة، وهذا آخر يوم في شعبان، آخر جمعة في شعبان، ما كنقدروش نديروه في رمضان، شوية ثقيل. Je vais vous présenter un plat du couscous aimé par tout le monde, pas que par les Marocains, mais pour tout le monde. Voilà, on a besoin du pois chiche trempé dans l'eau. حمص منقوع في الماء. On a besoin de 2 verres l'huile d'olive et un verre de table. الدجاج حسب الذوق، البصلة 2 oignons avec persil, un petit peu de l'ail. On a les légumes. Ici on a اليقطين، القرعة الخضراء ou la citrouille والكوسة والقرعة courgette. Ici on a الملفوف، الكرومب والشو بلون. Ici on a اللفت، السلجم أو الشلغم du navet. وعندنا الخيزو، الجزر، carotte. On a 1 litre d'eau pour arroser le couscous. Moi ici j'ai un mélange de couscous, le couscous brun et le couscous blanc. كاين هنايا جوج الخليط ديال الكسكسو، ديال القمح وديال هذا البيض. عندنا هنا يطرو مالح ديال الماء. عندنا مطيشه، كيلو د مطيشه مع معلقه ديال مطيشه كونسونطري. 1 kilo de tomate avec une cuillère de tomate concentrée. On a le poivre, gingembre, curcuma, du sel. غادي نتلاقاو ان شاء الله باش نديرو البلا ديالنا ديال الكسكسو. دابا انايا درت واحد نص كاس ديال الماء. غادي نحط الدجاج. Je vais déposer mes poulets ici, laver, bien nettoyer, مع شويه ديال الثومه. غادي ندير البصله petit bruit. غادي ندير واحد نص كاس ديال الزيت الروميه، ان دومي فيغ لويل دو طابل. دابا غادي ندير نص ديال العطريه، شويه ديال البزار، شويه ديال السكينجبير، شويه ديال الخرقوم. هذا اللي بغى يديرو، اللي ما بغاش يديرو ما يديروش. ça c'est du cube du safran. وغديروا الملحه، وغادي نبداو نقليو في هذا الشيء القاعده. حركوا هذا الشيء مزيان، وغتخليو هذا الشيء يتقلى مزيان واحد 10 ديال الدقائق. Vous allez laisser ça, vos poulets à se dorer dans l'huile et les ingrédients pendant 10 minutes. Et c'est ça qui va nous donner un jus juteux. غتعطيكم واحد المرقه تكون عاقده. En même temps, j'ai laissé mes pois chiches. هنا عندي الحمص، غندير له واحد النص ديال السلقه. دابا هي عندنا الدجاجه ديالنا بدات كتعسل، خاصها فريمون تعسل. وغادي ندير عليها il faut bien dorer le poulet, que la sauce soit bien juteux. Et vous mettez la moitié du tomate. غديروا النص ديال المطيشه باش غتكون المرقه ديالكم زوينه. غادي نزيدها واحد الكاس ديال الماء، كاس، وغادي نخليها الماء سخون. غنزيدها الماء سخون وغادي نخليها طيب. Je vais rajouter un verre d'eau et après je vais retirer la viande, le poulet, je le laisse de côté, et la sauce qui est là je vais les rajouter aux légumes. ومن بعد غنحيد الدجاج ديالي وغادي ناخذ هاد المرقه هذه غادي نزيدها على الخضره. Maintenant je vais mettre coriandre، قزبور ومعدنوس. غادي ندير ديك السمن. Je vais mettre les légumes qui supportent la cuisson. Le chou blanc, les carottes,
et du navet. Tout est bien clair sur la photo. Je vais rajouter un petit peu du poivre, un petit peu du gingembre, un petit peu de curcuma, الخرقوم والملحة، وغادي نزيد داك الكاس ديال زيت العود. دابا غادي ندوزو باش نصاوبو الكسكسو ديالنا ان شاء الله. Maintenant je vais mettre un petit peu de l'huile d'olive que j'ai oublié de noter. غادي نزيد الزيت العود ديالي فوق الكسكسو وغادي نبقى نفرقهم هكا pour séparer les graines pour que ça colle pas. غادي نبقاو نديرو لهم بحال هكا، نحمصوهم بحال هكا شويه بشويه بسم الله بيدينا، وندخلو هذاك الزيت العود مزيان. ودابا عندنا هنايا l'eau salée. On va mettre à peu près un verre. Je vais rajouter un petit peu, غنزيد واحد شويه. Voilà. وغادي نبقاو نخدموه بحال هكا، ومن بعد غادي نديروه في البرمه ديالي ديال الكسكسو. باردون. دابا غنستمر هكا واحد 5 دقائق، ومن بعد غادي نديرو في الكسكسية. Je vais continuer à séparer mes graines comme ça et après je vais les mettre dans la couscoussière. دابا شوفوا لا صوص، شوفوا شحال ولات معلكه. Voilà, regardez la sauce, elle est juteuse. Je retirais mes poulets, je les mets de côté. Maintenant la sauce qui reste, je vais la verser sur les légumes. Et je vais mettre les pois chiches. Je vais mettre mes pois chiches, moitié cuisson. Puis je vais me remettre la couscoussière. Et puis je vais fermer avec le soulifan. البنات اللي عندهم هذه ديالهم كتخرج لهم لا فابور يديروا واحد السوليفان باش الكسكس ديالهم دغيا يفور. فوالا غادي ديروا واحد الثقبه هنايا في الوسط باش الكسكسو ديالكم يفور. فوالا دابا هاد الوقت هذا انايا كنجي لهاد المريقه هادي كنمرق واحد شويه وكنرمي انا القرعه ديالي كنديرها بوحدها طيب مع القزبر ومعدنوس. je mets tous les légumes qui sont fragiles à se cuire à part. كندير هادو يطيبوا à part باش حتى في الحطان ما كيترونوش لكم وكيجيو لكم ساهلين. je mets tout ça à part. كندير واحد 2 الفليفلات حارين. غادي نزيد مطيشه، غنزيد مطيشه هنايا واحد شويه، وهاد شويه اللي بقى غادي نخليه نرميه في البرمه. نتلاقاو ان شاء الله. Après 20 minutes passées, 20 minutes à 15 minutes, vous remettez votre couscous. Il a doublé de volume. ملي كدوز واحد 20 دقيقه كديروا الكسكسو ديالكم هنايا في القصعه وكتبقاو ترشوه بالماء. هاد العمليه غديروها 3 المرات. هذه المره الاولى وكاينه الثانيه وكاينه الثالثه. الثالثه هي الاخرى ديال التقديم. دابا on va arroser avec de l'eau de nouveau. غادي تشدوا الماء وتبقاو تسقيو، ما تفزقوش بزاف
سيروا معاه بشويه. دابا انا يطرو ديال الماء اللي درت هنا راه غادي يقدني، وسيروا معاه هكا. ومن بعد غادي تردوه لا couscoussière. Après vous allez le remettre dans la couscoussière. Si c'est trop chaud, vous utilisez la cuillère. من بعد غادي تردوه البرمه ديالكم وغتخلوه ثاني واحد 20 دقيقه. شوفوا المريقه كي كتجي خاتره وزوينه. دابا غادي ندوزو المريقه حتى هي هنا راه خاتره وزوينه. هادوك العطريه اللي كانت بقات ليا غادي نزيدها. لي زيبيس كي ريستي جو في لو ريميتر. faut goûter le sel. بقاو تذوقوا الملحه. هذيك المطيشه اللي شاطت لو ريست دو طوماط on le remet ici. il faut goûter, ça sent très bon. Et maintenant je vais remettre le couscous sur la couscoussière. Voilà. هذه المره الثانيه. C'est la deuxième opération parce qu'on doit faire cette opération 3 fois. Ça double le volume. وكما كتعاودوا كيتنفخ. ما تنساوش تسدوا البرمه ديالكم بالسوليفان. ما تنساوش تذوقوا. فوالا شي ما كيتكور ما والو، مسرح معنا، كيدير لا كواره لا والو، تكويرات لا والو. Maintenant on va arroser avec l'eau qui reste. On a fait ici 1 litre. 1 litre c'est assez pour la quantité du couscous que j'ai. انا درت يطرو على حسب كيلو كاس ديال الكسكسو. دابا غادي نستمروا على هاد العمليه هذه واحد 6 حتى 7 ديال الدقائق. il faut continuer à faire comme moi je fais comme ça pendant 5-6 minutes et on revient. دابا في التصفيره الثانيه انايا جبت لو بولي ديالي. la deuxième cuisson de couscous j'ai rajouté mes poulets parce qu'ils sont pas terminés de cuisson. انايا غادي نديرهم هنا غادي يفوروا. ما تنساوش ديروا un trou au milieu pour accélérer que la vapeur monte très vite. je vais laisser ça pendant 15 minutes. هنايا شوفوا ديك القريعه كي كطيب غير بالقاعده ولا صوص لي جوتوز. ما كنخلطوهاش مع الخضره الاخرى باش كتجيكم سهله في الحطان. je vais rajouter le verre de l'huile qui restait. voilà. اللي بغى يزيد لي دام يزيد لي دام. هنايا هادي راه ديالنا وجدات. دابا انايا غادي ندير le couscous pour la 3e fois. celui qui veut faire que 2 fois c'est bon. celui qui veut faire 3 fois il peut. voilà. انا غادي je vais rajouter encore un demi verre. غادي نزيد واحد نص كاس ديال الماء. je vais faire la même opération pour la 3e fois et on se retrouve à la dernière étape du couscous ان شاء الله. درنا له 3 ديال التصفويرات ومن بعد كتحطوه وكدهنوه اما بالسمن اما بالزبده اما بزيت العود. après les 3 opérations vous mettez la dernière étape un peu du beurre ou de l'huile et vous travaillez avec vos mains comme ça. خدموا بيديكم. après à l'aide j'ai enlevé mes poulets حيت الدجاج et à l'aide de cette cuillère, c'est pas un passoire, vous prenez vos légumes et avec ça vous prenez votre sauce comme ça et vous servez votre plat. الكسكسو ديالنا ها هو وجد. سيقوني راه لذيذ المريقه خاطره. voilà notre couscous, notre plat est terminé. on la mange ensemble avec toute la famille avec des cuillères. on met pas chacun sa part. voilà. دوروها بالحميمصات بحال هكا. ديروا الفلفله من الفوق تكون معها اللبينه. on mange ça avec du lait battu. ديروا لا صوص باش اللي بغى يزيد لا صوص يزيدها. ما تنساوش ديروا 3 تصفيرات الا بغيتو.
ما تنساوش تبقاو تذوقوا، ما تنساوش ديروا السوليفان على البرمه باش تطلع لكم لا فابور. ايوا المعلومات كلها عطيتها لكم، كنتمنى لكم اكله شهيه، راه جا بنين وجا زوين. مع السلامه، au revoir.